السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعزائي التلاميذ أعزائي التلميذات، حنا دائما في لا ريزوليسيون دي زينيكواسيون اي étude de leur سين وغنشوفو on va voir un exercice اللي هو على الشكل التالي. alors résoudre l'équation suivante. alors عندنا x au carré moins 7x plus 10 sur x au carré moins 9x plus 18 strictement inférieur à 0. donc on va résoudre cette équation. alors شنو غادي نديرو؟ alors هنايا كتبان لي في لو نيميراتور كاين ان ايكواسيون ديال دوزيام دوغري وفي التحت في لو دينوميناتور كاين ان ايكواسيون ديال دوزيام دوغري. alors pour étudier le signe de cette équation, donc qu'est-ce que nous allons faire? alors غناخدو l'équation الاولى اللي هي x au carré moins 7x plus 10 inférieur à 0. alors غادي نرجعوها اول حاجه هو نرجعوها ايكواسيون اللي هي moins 7x plus 10 égale à 0. donc puisque l'équation deuxième degré, donc on va calculer le discriminant delta égale. alors il y a moins 7 au carré, il y a b carré moins 4ac moins fois 1 fois 10. alors غتعطينا delta égale. ça c'est moins 49, donc c'est 49 moins 40. alors moins 40. alors attends, il y a 9. donc عندنا delta supérieur à 0. on a deux solutions. عندنا x1 égale moins 7. donc عندنا هي 7 plus racine de 9 اللي هي 3 sur 2a 2 fois 1 هي 2. donc غتعطينا هي 10 sur 2 اللي غتعطينا هي 5. la deuxième solution غنكتبوها هي x2. alors x2 égale alors عندنا toujours moins b اللي هي moins b اللي هي 7. donc غتعطينا هي 7 moins racine de 3 moins racine de 9 اللي هي 3 sur 2 fois 1 اللي هي 2 غتعطينا. alors 7 moins 4 ça fait 7 moins 3 ça fait 4. 4 sur 2 ça fait 2. donc x égale à 2. donc on a deux racines. عندنا الرacine الأولى اللي هي 5 والرacine الثانية اللي هي 2 puisque delta est strictement supérieur à 0. ناخدو la deuxième inéquation اللي هي x au carré moins 9x plus 18 alors strictement supérieur à 0. غنرجعوها équation اللي هي moins 9x plus 18 égale à 0. alors غنكتب delta هي b carré ça fait 18. non c'est pas 18, donc moins 9 au carré هي 81 moins 4 fois 1 fois 18. alors 4 fois 18 غنشوفو نستعملو calculateur. donc 4 fois 18 ça fait combien? ça fait 72. إذا هذه غتعطينا حتى هي تعطينا 9. donc delta supérieur à 0. on a deux racines غنديرو حيت هنا درت x1 وهنا x2 donc هنا غندير x3 اللي هي moins b c'est 9 plus 3 sur 2a اللي هي 2. alors غتعطينا هي 12 sur 2 ça fait 6 و x3 x4 غنديروها هي 9 moins racine de 3 moins racine de 9 sur 2 اللي هي 6 sur 2 اللي هي 3. donc on a deux racines. عندنا هادي وعندنا هادي. دابا باش دونك هنا نقدروا نكتبوا S1 égale les deux racines ou x2 donc c'est pas la peine. غنمشيو directement pour étudier le signe de cette équation. alors qu'est-ce que nous allons faire? alors غنعقلوا على les racines شكون هما. كاين 2 3 5 6. donc غنشوفوا هنا donc on va tracer un tableau اللي هي راه عندنا هنايا x هنا عندنا من موان لانفيني حتى لبلوس لانفيني و لي راسين كنا قلنا هما 2
3 5 6. راه لاحظوا واحد القضيه درتهم بالترتيب. alors 2 3 5 6. هنا غنكتب ليكواسيون او لينيكواسيون الاولى اللي هي اللي شكون هي x au carré moins 7x plus 10. x au carré x au carré moins 7x plus 10. donc x au carré moins 7x plus 10. وهنا غادي نكتب لينيكواسيون الثانية اللي هي غتكون x au carré moins 9x plus 18. x au carré moins 9x plus 18. alors x au carré moins 9x plus 18. وهنا غنكتب لو رابور اللي هو x au carré moins 7x plus 10. alors هنايا غنكتب x au carré moins 9x plus 18. les solutions de cette équation ديال الأولى غنشوفوهم اللي هما l'équation الأولى اللي هي x au carré moins 7x plus 10. les solutions ديالها هي 2 و 5. هي 2 و 5. دونك هنايا كتاخد هذه الزيرو هنا وهذه كتاخد زيرو هنا وهذه بيان سور لي راسين اللي بقاو كتاخد زيرو هنا وهذه كتاخد زيرو هنايا. هادي راها كاينه لتحت كنديرو هنايا جوج شرطات. انا هادو غنعاودو نهضروا عليهم مره اخرى ماشي دابا. شنو غادي نديرو هنايا؟ عندنا لي سوليسيون دو سيت انيكواسيون هي 2 و 5. حنا كنعرفو سين كونترير دو ا اونتر لي راسين. دونك عندنا هنا ا شكون هي 1 وهي بوزيتيف. دونك غنديرو هنا موان هنا موان هنا بلوس هنا بلوس. غنشوفو هادي حتى هي سين كونترير دو ا اونتر لي راسين شكون هي 3 و 6. دونك غنديرو هنا موان وهنا موان غنديرو هنا بلوس هنا بلوس هنا بلوس. الوغ دابا غنديرو لو رابور وهذا مقسوم على دونك اما بحال غنقسمو سين بليس على سين بليس. دونك بلوس على بلوس كتعطينا بلوس موان مع بلوس كتعطينا هي موان موان مع موان كتعطينا بلوس. راه هنا دونك هنايا كاينه بلوس بيان سير بلوس مع موان كتعطينا هي موان وهنا بلوس مع بلوس كتعطينا هي بلوس. دونك غنمشيو حنا شنو كان المطلوب عندنا هو فوقاش كتكون هذه ستريكتومون انفيريور ا زيرو. دونك ستريكتومون انفيريور ا زيرو غنرجعو للطابلو غنديرو اس. الوغ فين هما لي زانترفال لي ستريكتومون انفيريور ا زيرو؟ كاينه هادي كاينه هاد الانترفال وكاينه هاد الانترفال. و بويسكو عندنا هادي ستريكتومون انفيريور ا زيرو دونك غنديرو من 2 حتى ل 3. ولكن 2 حتى ل 3 واش هاد 2 و 3 داخلين؟ لا ما داخلينش لان عندنا ستريكتومون انفيريور ا زيرو اونيون هاد الانترفال اللي بقات اللي هي 5 6 حتى هي 6 حتى هي ما داخلاش. وها حنا لقينا لا سوليسيون دو سيت انيكواسيون. دونك شنو كنديرو؟ الا كانوا عندنا دو زينيكواسيون وحده كان عندنا ان رابور ولا كوسيون كنديرو اون فا ريزودر لينيكواسيون الاولى puis on résoudre la deuxième équation puis كنديرو لو رابور ومن بعد on va étudier leur signe وكنديرو شنو اللي مطلوب منا. فرضا كون كانت عندنا ستريكتومون سوبيريور ا زيرو غناخدو هاد الانترفال وهاد الانترفال وهاد الانترفال. و بويسكو و سيبوزون عندنا هادي ستريكتومون هاد لو رابور هذا ستريكتومون او انفيريور او ايغال ا زيرو غيكونوا هاد 2 و 3 غيكونوا داخلين و 5 و 6 حتى هما غادي يكونوا داخلين. اذا دمتم اوفياء لا تنسوا الاشتراك والاعجاب. الى فيديو مقبل ان شاء الله والسلام عليكم ورحمه الله.